صحیح۔ ملتان کݙݨ دا وسدا پئے۔ ملتان کݙݨ دا وسدا پئے، واہ۔ ملتان کݙݨ دا وسدا پئے۔ ملتان کݙݨ دا وسدا پئے۔ تاریخ اڄاں تئیں ڈگمگ ہے۔ ملتان کݙݨ دا وسدا پئے۔ تاریخ اڄاں تئیں ڈگمگ ہے۔ کجھ لوگ محقق آہدے ہن، ملتان دمشق دے لگ بھگ ہے۔ واہ، واہ۔ دمشق قدیم ترین شہر۔ کجھ لوگ محقق آہدے ہن، ملتان دمشق دے لگ بھگ ہے۔ ملتان ہے مخلص لوگیں دا۔ ملتان ہے مخلص لوگیں دا۔ ملتان ادب دی جا ہے پئی۔ ملتان ہے مخلص لوگیں دا۔ ملتان ادب دی شہ رگ ہے۔ ملتان ادب دی شہ رگ ہے۔ ملتان دے دشمن مر مٹ ڳئے، ملتان اڄاں تئیں جگمگ ہے۔ ملتان اڄاں تئیں جگمگ ہے۔ نہیں، مکرر، مکرر۔ ملتان۔ ہک ڳالھ بھئی یاد آ ڳئی۔ او زندگی تئیں نہیں بھل سڳدی، جیڑھی خان مظفر پت ݙے ڳئے۔ دریاواں آلی کتاب دا ناں ہے پت۔ ایندے ملٹی میننگز ہن۔ صرف اے پت نہیں، پت پرینہہ نہیں، پت بھروسہ، پت اعتبار، پت آبرو، پت عزت۔ توجہ ہے نا سائیں؟ او زندگی تائیں نہیں بھل سڳدی، جیڑھی خان مظفر پت ݙے ڳئے۔ پت نال پریتاں زندہ ہن، او پت دی خاطر رت ݙے ڳئے۔ رت ݙے ڳئے۔ او پت دی خاطر رت ݙے ڳئے۔ دھی اپݨی نال صبیحہ دے، او پتر وی اپݨے ست ݙے ڳئے۔ دھی اپݨی نال صبیحہ دے، او پتر وی اپݨے ست ݙے ڳئے۔ کہیں بزدل دی کوئی زندگی نہیں، او تخت لاہور کوں مت ݙے ڳئے۔ ایں ہتھیار سٹن، ایں ہتھیار چاتن۔ کیا بات۔ کہیں بزدل دی کوئی زندگی نہیں، او تخت لاہور کوں مت ݙے ڳئے۔ اور ملتان کݙݨ دا وسدا پئے۔ ملتان کݙݨ دا وسدا پئے۔ تاریخ اڄاں تئیں ڈگمگ ہے۔ کجھ لوگ محقق آہدے ہن، ملتان دمشق دے لگ بھگ ہے۔ ملتان ہے مخلص لوگیں دا۔ ملتان ادب دی شہ رگ ہے۔ ملتان ادب دی شہ رگ ہے۔ ملتان دے دشمن مر مٹ ڳئے، ملتان اڄاں تئیں جگمگ ہے۔ اور آخری ڳالھ، تورات، ملتان دی خاطر محنت کیتی وداں۔ تورات، زبور، انجیل وی ہن۔ قرآن دا ثانی کوئی کائنی۔ واہ واہ، واہ واہ، خیر ہووے۔ قرآن دا ثانی کوئی کائنی۔ کل مرسل وچ ݙو عالم دے سلطان دا ثانی کوئی کائنی۔ او کئی افلاطون وی ہوون پئے، لقمان دا ثانی کوئی کائنی۔ او شعر ݙیکھسو، میݙے اللہ دی مخلوق وچوں انسان دا ثانی کوئی کائنی۔ اشرف المخلوقات ہے۔ میݙے اللہ دی مخلوق وچوں انسان دا ثانی کوئی کائنی۔ ہر ہک دی برکت اپݨی جا، رمضان دا ثانی کوئی کائنی۔ اے ملتان دے لکھنؤ دے ثانی لکھ ہوون، لکھنؤ دے ثانی لکھ ہوون، ملتان دا ثانی کوئی کائنی۔ لکھنؤ دے ثانی لکھ ہوون، ملتان دا ثانی کوئی کائنی۔